وعافنا وعافهم واعف عنا وعنهم يا رب العالمين. اللهم أدخلنا وإياهم الجنة مع الأبرار، وأعذنا وأعذهم من عذاب القبر ومن فتنته ومن عذاب النار. اللهم اجمع بيننا وبينهم في جناتك النعيم. اللهم اجمع بيننا وبينهم في دار السلام. اللهم اجمع بيننا وبينهم في دار الأمان مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم وقدرا على قدرهم وعزا على عزهم يا رب العالمين. اللهم نور قبورنا وقبورهم. اللهم وسع قبورنا وقبورهم كما نورت ووسعت قبور عبادك الصالحين. اللهم اجعل قبورنا وقبورهم روضات من رياض الجنة، ولا تجعل قبورنا وقبورهم حفرا من حفر النيران. اللهم ارزق لنا ولهم مغفرة ومرحمة وسلامة وسكينة وفرحا وسرورا وفوزا وسعادة من عندك يا رب العالمين. اللهم اغفر ذنوبنا وذنوب أهل هذا المنزل، واستر عيوبنا وعيوبهم، ويسر أمورنا وأمورهم، وأصلح أحوالنا وأحوالهم، وثبت أقدامنا وأقدامهم، وأد ديوننا وديونهم، وحقق إيماننا وإيمانهم، وطول أعمارنا وأعمارهم، ووسع أرزاقنا وأرزاقهم، وحقق إيماننا وإيمانهم، وحسن مرادنا ومرادهم، وبلغ آمالنا وآمالهم، وسخر أجسامنا وأجسامهم، وطهر قلوبنا وقلوبهم، واشف أمراضنا وأمراضهم يا شافي الأمراض. اللهم اشف أمراضنا وأمراض هذا المنزل. اللهم اشف أمراضنا وأمراض أبينا. اللهم اشف أمراضنا وأمراض أمنا. اللهم اشف أمراضنا وأمراض أولادنا وأزواجنا وإخواننا وأخواتنا وأهالينا يا شافي الأمراض. اللهم اجعل أولادنا وبناتنا في كنفك وحزبك وحرزك وسترك وحفظك في الدارين يا رب العالمين. اللهم ادفع عنا وعنهم كل بلاء وآفات ومصيبات وأمراض يا أرحم الراحمين. اللهم ادفع عنا وعنهم من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. أرحم الراحمين يا الله ഞങ്ങളുടെ ദുആഇ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ അലങ്കരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാം നീ ഹലാലായ നീയത്തുകളും മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തന്ന അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിലും കുടുംബ ജീവിതങ്ങളിലും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളിലും ഭാര്യ മക്കളുടെ സഹോദരങ്ങളിലൊക്കെ നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാഹ്. നിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി തരണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫയാക്കി തരണേ റഹ്മാനേ. പ്രത്യേകിച്ച് ഈ പിതാവിന്റെ രോഗങ്ങൾ നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് പൂർണ്ണമായും നീ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ ദീനിന് എത്രയോ ഖിദ്മത്ത് ചെയ്ത ആളാണ്. ഇനി ആഫിയത്തോടെ ആരോഗ്യത്തോടെ നിന്റെ ദീനിനെ ഖിദ്മത്ത് ചെയ്യാനുള്ള താക്കത്തും തൗഫീഖും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഇവിടുത്തെ മാതാവിന് ശിഫ കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇവിടുത്തെ ഓരോ വ്യക്തികൾക്കും കൊച്ചു മക്കൾ ഉൾപ്പെടെ എല്ലാവർക്കും നീ ശിഫ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്.
ചെറുതും വലുതുമായ ഒരു രോഗങ്ങൾ കൊണ്ടും നീ ഞങ്ങളെ പരീക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് പ്രത്യേകിച്ച് നീ കാത്തുരക്ഷിക്കണേ അള്ളാഹ്. എല്ലാ വിഷമങ്ങൾ, ഞെരുക്കങ്ങൾ, കടങ്ങൾ, ആപത്തുകൾ, അപകടങ്ങൾ, ദുരന്തങ്ങൾ, വേദനാജനകമായ വാർത്തകൾ എല്ലാത്തിനെ തൊട്ടും ഈ അഭിനകാരിയെ ഞങ്ങളെ എല്ലാം നീ കാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ, നീ അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ.